شيء اكيد وبالتاكيد وما غير السعد عرب هذا المايك. الرعب سين الدمشقي بصيته وعالي شخصيته، اللي فوق مجالكم كله عن تربيته، وكبار جوكم ما يسترجون على صيته. ابن بارع تبدا بالعرب مسمي لحالك ازعر القلمون ووحش الجواكر ومشاكس الشامي. لو انا عمكم الرعب ليش خواتكم وتقلي يا صعب؟ ليش متقصاص خواتكم ولاعب عارف قصاص خواتكم لعب؟ ليش متقصاص خواتكم ولاعبهم وسبب لهم التعب؟ ليش متقصاص خواتكم هاي قدام اليوتيوب بشعب؟ ليش متقصاص خواتكم وليش هوانا الصعب؟ ليش متقصاص خواتكم جاعب؟ ليش متقصاص خواتكم ولا عمكم متلاعب؟ ليش متقصاص خواتكم المصاعب؟ ليش متقصاص خواتكم حتى من ضربات زعير الداعب؟ ابن بارع تبقى بالعرا. اقصاص خواتكم ليش خواتكم حتى بعير الانواع، ليش خواتكم وسبب هالاوجاع، ليش خواتكم حتى بعير الرجاع، ليش خواتكم حتى من ضربات زب القاع. ليش متقصاص خواتكم بالملاع، ليش متقصاص خواتكم وانا عمكم المقنع، ليش خواتكم وانتم من ضربات عير متصنع، ليش متقصاص خواتكم واصنع قصاص خواتكم تصنع، ليش متقصاص خواتكم وشنع قصاص خواتكم شمع، ليش متقصاص خواتكم وتقل الشلع، ليش متقصاص خواتكم وقلعهم من عير طلع، ليش متقصاص خواتكم وانا عمكم الرعب سند دمشق الضلع، اسمه قصاص خواتكم وقاري ابلعها بلع، اسمه قصاص خواتكم وسلعها السلع، اسمه قصاص خواتكم من ضربات عير تشبع، اسمه قصاص خواتكم حتى من ضربات عير تربع، اسمه قصاص خواتكم واخواتكم تحت زبة تكبع، اسمه قصاص خواتكم واخواتكم تحت عير تطبع، اسمه قصاص خواتكم حتى بالمنبع، اسمه قصاص خواتكم تحت زبة تطبع، اسمه خواتكم حتى تشبع، اسمه قصاص خواتكم ربع، اسمه قصاص خواتكم وقصاص خواتكم القمع، اسمه قصاص خواتكم من ضربات عير سمع، اسمه قصاص خواتكم تحس بقص اختك الشلع، اسمه قصاص خواتكم ترسع السرع، اسمه قصاص خواتكم من ضربات عير تشجيع، اسمه قصاص خواتك حتى السريع. ابن بانع تبدو بالعير. ها.